السلام عليكم بخير جان شمجورة شو مودك قدام سلسلة إنجم دينم روز ما كيس خودم أول من بوكسينج بازيم كده مالك نامن بلاير استوم دواب ده أسترف دواب ده بازيم كده ما دي قدام زي خلاص بودي مو سجاد ناز مثلا دو سجاد ناوري مم بركتيس مكدي أستي مو ماما دي بال دواب ده لقي دي رافتي ناشنال ليفل بازي كده بس إنترناشنال بازي كده بس نالي مو فارغ شدي دي كم سجاد نام ما شاء الله اسکرین نام دان چی مینګر مینې سجاد چی خو بیا مینګر نې کې مینې شمو نه بوت یا مینې زو بچا کې د کېله بره شمو اسا اوټم کې مو بازی م کدی نه مثال د نېشنل کیمپ مور افتی بره ټریننګ یا مور سلیکټ مشو دی مور افتی د او مثال نېشنل کیمپ اول بودال نېشنل کیمپ نه اویلیبل نې اوټه ما سې کیوبن کوچ یا چار کیوبن کوچ ات ا ټایم منی یک کیمپ بود دګا نېشنل کوچای خو دی پاکستان کې دونام بود 50 60 بچا ات ا ټایم پریکټیس مګت از مختلف ڈپارٹمنٹ تھا صبح نا دیگا اوٹھے میں نہیں بوٹ کے ایک ایکسپیرینس عزیب از باکسر از زیادہ مجھے کہ پنجا شست باکسر ایک جائے کمبائنڈ پریکٹس مقد میں نے مختلف باکسر مختلف اسٹائل مختلف بھائی کس ہیٹر بوت کس بھائی ٹیکنیکل بازی مقد کس ایک رقم تمام کے آدم کمبائنڈ پریکٹس مقد بازی مقد بس ایکسپیرینس زیادہ مجھے آل بری سجاد نہیں مشکل ہے کہ فی الحال پاکستان کیسا اے چی نہ کیوبن کوچ در نہ نیشنل ادھر کوچا نہ بھائی انٹرسٹ در ہمیں باکسنگ آل امی پروفیشنل کیسا نا امی بسیار پرموٹ کا در یا دیگر صبح بلوچستان پرموٹ نہ در اسے نا میں نے بچا اس موقع مثال دے سید آصف کیسا ورلڈ کیپٹن ٹیم پاکستان بد ایم ایچ اور بس انہیں کیسا نال دا پروفیشنل رفت بس بعد از انہیں سجاد اما دزی بات بخیر ان شاء اللہ دیگر ماں کیسا از مختار فائٹ سیاستا ان شاء اللہ پیش رہی ہم تر بچا نہ مو نال کی ارچ کی مو یاد گرفتے دیگا جایا مثال دے کیمپا بو دے یادا ایکسپیرینس ملے رنگ انار سمجھاؤ من درو کی شمو انتر بازی کن مو ہی غلطی ار کدی شمو ہی غلطی نہ کن سوال دیگا کی چی قص ضروری ہے سا ایک نو بچہ کی ایک قص کلان فائٹ خور بردا ما یا مردوم شیر تشویق نہ پس پس شمو دا گردن چی ہار من دختہ چی قص بلیم زو بچہ چی قص یا سر انداز مشا چی خوبی درا چی بدی درا ای بڑے بچہ بسیار زیادہ سر انداز مثال اگر کر کس مثال پرسان نک نہ کسا کہ بھائی تو خوب کار کر دے یا تو بر دے پورا قوم نام سے بھائی تو روشن کر دے پورا لمدار روڈ مثال یا پورا ہر علاقہ کی مشنا نا وہ علاقہ میں کیسے کزو پاپولر مشنا مثال ازی پیش دیگا باکسر آبود احمدر خدا بیا مرزا سید ابرار شہید بود مثال حیدر اصغر چنگیزی ادھر دیگا ماں کے سینئر باکسر آر سے مشنا سمنا تو کن ٹوٹل اندر نا پس پوچھ کے اندر ہمارا تمام ایک ٹیلنٹ بدا اتنا کہ بھائی پریکٹس خود آر قسم نا مگر یہ کہ خدا دادا مست میں نے ٹیلنٹ ہے مست نا میں نے محنت استاد ہے مو مست خود کیپٹن ابیب کے استھا آج اثرت استھا انہیں مو مو پریکٹس ہے کہ کیوبن کوچا مثال لیتا کیمپ میں دت مو ان دمین جی قدم مو رافتی ہوں جی انہیں کہ مو پریکٹس بریز مو مشکل نہ بدو پریکٹس نا چونکہ مو ان جی پریکٹس قدم بھی مو رافتے ہوں ٹیکنیکار ہوں نام اور اول مو یاد ان ریپیٹ مشت انام کو شمو دا کجا مطلب پریکٹس کر دینا اول مو وہی استاد از مو مریا دا حبیب اللہ جعفری بس نو استاد شمو کیپٹن ہاں بس مشنا دا نام مشنا کیپٹن گا ایت بوت کی گا ممی تا کھلاڑیا کی مبور دا گو ایونٹ را تشویق می تا مشود پس شمر شچا مرافتا گمی تر مردوم مراف شیر ویلکم کدو یا نا علی کم زرا بہتر شدا علی از اول کدا شکر خدای بہتر شدا اویرنس کلو ما دمنی مردوم سوشل میڈیا کلو ایکٹیو مثال ان شمور مہربانی شمور ادا کرنا بھائی دادم کی نوربن ٹی وی بغیر اسپورٹس دیگا ہر کیسا مطلب ایونٹ ہے انہیں سپورٹ منا مایا بھائی انہیں افسر حوصلہ افزائش منا بھلے ازی کیسا پلیئر ابھی سیار اثر بھلے موشن نا کر کے مو بازی کر دے مو مثال کس مو کی بردی ہم یا ہم دے ہم ترنا ہم ادھر کس ادھر توجہ نہ دادا مگر علی ماشاء اللہ انہیں شکر اشمو وری آدما ہم ادھر گفتیش گرفتار رہی ہے ہر چیز ہر ایونٹ ہے کہ بھائی مشنا کامیابی منیش مایا منی بچہ بزون شکر خدا برابر بالکل نوربن ٹی وی ایک پلان درا تھے دی ایک پلان تھے تھے دی ایک ڈائریکشن رہی اس تا کہ منی زو کوشش کے کوشش مو میں شامل میر درے کہ ہم پازیٹو چیز ا پیش بھائی نیگیٹو چیز ار خوب سیار ادم ا پیش میرا ہر جائے بیشی مگی ار نو نہیں تک دینی تک دیگم خوب خوب چیز ا کہ منی معاشرہ شو درے مو مر باید پیش بھائی اور ہر فرد باید امی تک نہ کہ یار ہم بدیارم خوب بدیا خو کی ہستا ہستا دیگه اور آدم کوشش کنه استی استی ختم کنه لیکن هم خوبیا کی استه همونه اگنور نشنه همونه روی بروی مردم بایه روی بروی پورا دنیا بایه دیگه آخری اگه پیغام شما مردم را ددنین امی ویورز را ددنین اگر بالکل ما آخری پیغام امی میدم کی مطلب بنا لی پلیر ایتر نموشنه کی
کس یگو ٹی وی تو کنا پلے جور سنا بری ازو محنت میں خایم تنا ما بایت محنت نہ کنم شمو میں اندر محنت نہ اندر چند نے دیگا مثال انج منے اسکولا اویرنس پیدا شنا منے اسکولا گراس روٹ مو بچار تیار کنی بری باکسنگ یا منے دیگا فیلڈ منے فٹ بال یا منے بھائی ہاکی یا منے کرکٹ مثال اور ای بجائے کی بال ہو رہی تھا مورا ای ریشوئی اسپورٹس کیسا بال نہ مورا بس تھام آیا ازی کی وہ بچہ پانچ سالہ کیسا تھا پوزہ سالہ وہ چمپئن پروفیشنل مشاہ دا پانچ دس دس سالہ خوب بالکل ہونا بالکل دا پروفیشنل سالی دا انشاءاللہ اگر ہونا اگر محنت کرنا زیاد ہونا دا اجدہ سالہ اولمپک مثال ادھر اجدہ سالہ اولمپک بازی کر اون تر باکسرا باید کیسا اون تر نفرا کیسا باید با اونا سپورٹ کنا دیگا بچا رمیا اگر دئی ملک نی از بروم تر پیغامات خو کیسا وقتن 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 بئی بری باکسرا یا دیگا سپورٹس مینا اینا رہی کنا تاکہ اوس لفظائی سپورٹس مینا شنا یا نا کی منی سپورٹس نی اونام باید یا ایکٹیویٹی بیلن بریخنا با ان تو کنن مثال ما خصوصا عزیز کولا والا گزارش چھ پرائیویٹ چھ سرکاری اسنا اینا باید بلے سپورٹ توجہ بھی دا تاکہ پروموٹ شنا بلوچستان علاقے ازمو مردم ازمو بال بایا موالی پھوٹی یہ ٹیلنٹ تمام پھوٹا انہا نہ دی دیتا کس سال مثال سندھ پنجاب انہا خبر ہی نہیں ہے کی تا ٹیلنٹ ہے مست منے کوئٹا سرکاری طور نا بائی سپورٹ نا انہا کی مثال سجاد امدہ بازی کا دامی تر دادنے دیگم بازی منہ مثال انہا رم بائی سپورٹ نا امیتر دیگارم سپورٹ نا کونہ پلیرار کے سسپیش انہا بائی فائدہ بال کرنا کہ بھائی نہ کلا پلیئر آئے بھائی بھائی نارم بھائی ادھر کار انجام بھی تھا کہ یہ نو پلیئر آ انار تو قدم بھائی دیگم پیش پایا بھلے زور بادشاہ مہربانی خانہ آباد بسیار دیا تشکر